دا دور اٹی داسہ ہندن مصیبت آک، پریشانی دین اٹی ہنداخس پیدا مسنو، بندغ تپک کہ ہرا ہیت ءِ کے۔ ہنداخس بے شمار مسئلہ غاک، مصیبت آک دین نا زی آ بسنو۔ انسان نا عقل حیران مریک، دنکہ داسہ سائیں طارق جان ہیت کرے، داسہ دا پوسکن انگا نسل ئنا انگریزی خوانوکا، ہندا فیشن والا نوجوان آک خواننگ ٹی ءُ، انگریزی ءُ کالج دا، اوفتا دا ذہن ٹی عجب ءُ اسہ غلط ءُ خیال اس اسلام کہ توسنے کہ او آخرت نا عقیدہ ءِ ختم کننگ ٹی ءُ۔ چناک مسلمان تا ءُ، اولاد ءُ مسلمان تا۔ دا ہمو چنا اسکہ پیدا مس، دانا خف ٹی مولوی صاحب آذان تتو۔ کل پابو۔ دنو چنا نی خنپیسہ کہ او پیدا مرے اور عالم اس اونا خف ٹی آذان تف۔ ہرا سن کہ آذان ٹی خف ٹی آذان تننگ متو، اودے کہ مسلمان تپک، بھئی دا تو مسلمان نا چنا اس افک۔ دا انت اس کہ ننا دا پوسکن انگا نسل ءِ، دافتے کنا گزارش ءِ، اگر پین نے احساس اف ہمو آذان نا خیال تو مرے نے، ہمو کہ نا خف ٹی اولیکو دے آئے، پیش امام صاحب بس پارے، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، نا خف ٹی دا پن ءِ کہ شاغانے خدا نا پن it, pain اگر ہچ خوانتنس، ہمے آذان ءِ تینا است آ تو کہ کنے اللہ اس ارے، کنے رسول اس ارے، پن تہ محمد ءِ۔ دن انگا نوجوان آتیا کنا گزارش ءِ، نے کہوئی ہم ارے، کہنگ آن پد نے سلوئی ارے، پدا ہمے مولوی صاحب بریک سلیک نے۔ پدا ہمو مولوی صاحب بریک، نبی نا صدقہ اٹ نے پچ اس پیہنو زیبا ءُ بیرفک۔ دا دنا صدقہ ءِ رسول اللہ نا؟ کفن دنا سنت ءِ؟ ہیت کبو نا۔ نبی نا۔ غسل میت نا دنا سنت ءِ؟ نبی نا۔ خوشبو خلکر نے دنا سنت ءِ؟ نبی نا۔ جنازہ نا کٹ آ تخار۔ نی درو اسکان ہمو بندغ اسس کہ نے تینا گاڑی آ کس سوار کتوکا، کسر آ سلوک اس دو تسس، اینو میت مسنس، نے کٹ آ بڈ کیرہ، کوپہ غا انسان آک، دا صدقہ رسول اللہ نا ءِ۔ جوانو سبحان اللہ اس کرک۔ نبی نے داخہ عزت تس، کہنگ نا عزت اٹ کرے، موت نا عزت اٹ کرے، سلنگ نا عزت اٹ کرے، کفن نا عزت اٹ کرے، کٹ آ نے تخا عزت اٹ تخا، مخلوق نا مون اٹی نا کٹے۔ نبی پارے داسہ داڑے سلبو، دو تفبو اور داڑکن دعا کبو، خدائے اور کنے سفارش کبو تاکہ دا کائے جنت ءِ۔ ارے اف ہندن؟ دا کل محنت و خواری تے کننگ ٹی مسلمان ہندا خاطران کہ کنا اولاد ءِ اللہ پاک دے جنت آ دے۔ اگر نا عقیدہ دادے کہ جنت اف، اگر نا عقیدہ دادے کہ جنت ہندنو ہوائی ہیت اسے، گڑا نیک بخت نا سلنگ ہم بیکار ءِ، نا غسل ہم بیکار ءِ، نا کفن ہم بیکار ءِ، نا جنازہ خواننگ ہم بیکار ءِ، نا نے کٹ آ بٹ کننگ ہم بیکار ءِ، نا گڑا علاج ہندادے کسکس پدا گر کیر دے دون اسے نے بٹر۔ قبر ہم سنت رسول اللہ نا، جنازہ ہم سنت رسول اللہ نا۔ نبی نا ہرا گڑا نی مر مسنے، نبی آن مر مفا، خدا نا پن نبی درست کرک۔ نبی آن چپ مسس، نے و کچک کہ فرق اف۔ کچک کہ کہوک انگا دو نا بٹرہ، پدا نام شان ہندن مریک کہ دو نا بٹر۔ نبی ءِ منوس گڑا عزت خنوس۔ نبی ءِ منوس گڑا کہنگ آن بعد غسل خنوس۔ نبی ءِ منوس، نبی نا قانون ءِ منوس گڑا پوسکنو پچ نے بیرفور، گڑا نے خوشبو خلور، گڑا نے کٹ آ تخور، پدا نے کوپہ غاتا عزت it but کرور، پدا نے بسم اللہ اٹ درور، ملک آک نا کاٹم آ سلوک مرور، مسلمان آک نے کن اوڑے جاگہ اس عزتی ءُ جوڑ کیرہ، مسلمان آک اوڑے پدا نے ادب و احترام اٹ تخرہ۔ خدا نا پن اٹ نبی آن، نبی نا ہیت آتیان، نبی نا کسر آن تینے مر کپا، ورنہ نے و کچک کہ فرق اف۔ هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق۔ اللہ پائے دا اللہ تینا نبی مون تسنے، دا برحق و دین اسے۔ گڑا مہربانی کرک، ششان تے کیسا، پن تینا انتے عبداللہ تخسا، عبدالنبی تخسا، عبدالرحمن تخسا۔ اگر نا عقیدہ دادے کہ جنت اف، دوزخ اف، انت اس کرے بس ہندا دنیا ءِ، گڑا پن ہنا پدا لال چند کیر جوان ءِ، رام چند کیر جوان ءِ، گڑا نی برہ ہتسہ۔ پن مسلمانی آ، آذان مسلمانی آ خف ٹی تننگا، کس کس عزت اٹ مسلمانی آ، اور دانگ دنیا ٹی نی ہیت ہندنو کیسہ کہ انسان ءِ دکھ بریک۔ اللہ دا نسل ءِ نیک کے۔ کل پابو یار۔ ولدا جوانو آمین اس کرک۔ خدا نا پن اٹ عقیدہ غا تینا بچبو، تینا ایمان ءِ بچبو۔ کلمہ برحق ءِ، نبی برحق ءِ، موت برحق ءِ، جنت برحق ءِ، دوزخ برحق ءِ، حساب و کتاب برحق ءِ، پل صراط برحق ءِ۔ دا کل حق تپیس۔ نی قرآن نا منکر اس، قرآن نا منکر مسوس، نا جنازہ حرام ءِ۔ خدا نا پن اٹ۔ انسان مبو، انسانیت ءِ تینا برباد کپبو، تینے ساہدار آتے ٹی شامل کپبو۔ دن انگا تعلیم نا فائدہ انت مسک؟ بابا the college دنیا خوانک نا۔ سعودی ٹی کاس ہم کالج ارے، ترکی ٹی کاس ہم کالج ارے، ایران ٹی کاس ہم کالج ارے، فلسطین آ کاس ہم کالج ارے، دنیا نا ہر ملک آ کاس کالج ارے، یونیورسٹی ارے، خواننگ ارے، لیکن دنو گنوکی اف دنکہ ننا ملک ٹی گنوکی ارے۔ معلوم اس کہ دا پیداوار، دا بد نصیبی، دا بے مزہ غا ہیتاک، دا بے براہ انگا کسک، دا یونیورسٹی آن افس، the college on office, دا پین کنڈ اسے اللہ نا عذاب اس بسنے دافتا زی آ۔ سنبھال کبو تینا اولاد ءِ، سنبھال کبو ہرا تینا مار ءِ خناس دنو ہیت کیک، اراغان کشہ تہ۔ اگر مسلمان اسے اس، ہرا بندغ خناک کنا مار دن ہیت کننگ ٹی ءِ کہ قرآن نا منکر، آخرت نا منکر، موت نا منکر، حساب و کتاب نا منکر، نبی نا اصول آتیان، قانون آتیان ایپار مننگ ٹی ءِ، باوہ غاک نمے دن انگا چنا تو دعا و سلام کننگ حرام ءِ۔ او اسلام آن پیش تمانے نا انتے۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا زمانہ مبارک ٹی، ظاہری حیات مبارک ٹی مسلمانک تینا نبی کن امر بیدار اسرہ، تینا نبی نا ناموس و عزت کن اخس ہوشیار اسرہ، حالانکہ او پیدا مسسر کافر نا اراغان۔ ہمو بندغ آک کہ نبی کہ کاٹم تسرہ، ہمو بندغ آک کہ نبی کن دتر وہفیرہ، ہمو بندغ آک کہ نبی نا پن اٹ تینا جان ءِ تسرہ، اوفتا جند ءِ پٹس پیدا مسر او وخت آ دنا اراغان، کافر نا اراغان۔ باوہ غاک تہ مشرک اسرہ، لمہ غاک تہ کافر اسرہ، پدا اسلام ایسر۔ اسلام کہ ایسر، گڑا نبی نا جان نثار مسر۔ اوفتا نصیب ءِ ہرک۔ کافر انگا باوہ نا اراغان پیدا مس، کافر انگا لمہ نا بغل آ پاس کنگ، پدا نبی نا صحبت نا برکت اٹ جنتی مسک۔ نی مسلمان نا باوہ غان پیدا اس، مسلمان انگا لمہ نا پاس ءِ کنگنس، نے انت شومی خنانے کہ نی دوزخ آ کاسہ۔ اے نوجوان آک، خوانبو یونیورسٹی کالج، مگر انسان مبو، انسان۔ دا ہیت آتے کہ نی کیسہ، دا انسانیت نا افس، دا حیوان نا ہیت ءُ۔ خدا پاک ننا دا نوجوان انگا نسل آتے تینا نبی نا پہچان و سمجھنگ نا توفیق ایتے۔ جوانو آمین اس کتوس۔ اے آخیر نا تولوک آ بندغ آک، نمے آن ہم آمین نا صدا ءِ کہ آمین کبو، انتئے کہ کنا رحمت والا نبی پارینے، فرشتہ غاک آمین کیرہ، نی ہموفتا ہرک۔ دا آمین دنو قیمتی ءُ گڑاسے، نماز ٹی ہم دادے جاگہ ءِ۔ الحمد شریف خوانسہ، امام پائک ولا الضالین، یعنی تنیا نماز کیسہ ہم پاسہ ولا الضالین، ولا انت پاسہ؟ آمین۔ امام ہم پائک آمین، مقتدی ہم پائک آمین، تنیا انگا پائک آمین۔ نماز نا نیام ٹی اللہ آمین تخانے، ہندا خاطران کہ آمین بھلو شرف اس ارے۔ ہراڑے کہ اگہ ای دعا اس کیوہ، او دعا کنا جند کن اف، نم کہ کل کنے اور تمام انسانیت کنے، تمام اہل اسلام کنے، علاقہ نا بندغ آتا ہر دکھ و درد ٹی ننے کل دا احساس ارے کہ ننا علاقہ انتے دنے۔ نن تو مست آن پریشان ان مالو آن، نبی نا شان نا زی آ ننے تنگ کرینو عالم آک، پوسکن انگا کہ بسنو۔ دا حرام ءِ، دا بدعت ءِ، دا شرک ءِ، دا گناہ ءِ، نن اوفتو اختہ ئسنہ۔ داسہ دا پوسکنا نسل ننا کہ دنو ہیت شروع کیک، نن کہ دا وا پین اسہ مصیبت اس پیدا مس۔ داسہ اسٹ اس دا جاگہ اس کہ بسنے کہ خدا نا جند تو جنگ ٹی ءُ، خواجہ ہموتما فرمائفے کہ آخر وخت بریک، ہندنو بندغ بریرہ، او دن ولدا بحث کیرہ کہ دادے اللہ پیدا کرے، دادے اللہ پیدا کرے، اللہ ءِ دے پیدا کرے، اللہ نا جند نا پیدائش نا زی ہم بحث کیرہ۔ داسہ ہمو دور بسنے جناب کمیونسٹ آتا، بے دین آتا، کہ داسہ اللہ نا جند نا زی آ بسنے سوال و جواب۔